Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Comme Hafsa, aujourd'hui, on va savoir plus d'informations concernant le parcours d'excellence, les DBA ou les JDID au niveau national, au sein des facultés marocaines. Donc, voilà notre plan. On va commencer notre vidéo par c'est quoi la licence d'excellence, quelles sont les branches de cette licence, quels sont les objectifs du management et accompagnement de changement lié à une filière de cette licence d'excellence. Et puis, on va avoir plus d'informations concernant quelles sont les personnes destinées à la licence d'excellence. Et puis, غادي نشوفوا كيفاش كيكون le fonctionnement ديال هذا le parcours هذا ou quelles sont les conditions. Donc, أول حاجة اللي غنبداو بها هي c'est quoi la licence d'excellence. La licence d'excellence كما حنايا كاملين عارفين باللي هي c'est une licence اللي دابا ولات جديدة في المغرب. Normalement au sein des facultés حنا عارفين باللي كاين normalement la licence fondamentale ou la licence professionnelle. دابا ما بقاتش كاينه la licence professionnelle ولات في بلاصتها la licence d'excellence. لا ليسانس ديكسيلونس عندها المميزات ديالها اللي كتختلف بها على لا ليسانس فوندامونتال. هاد المميزات هادو مع الفيديو غادي تزيدوا تفهموهم اكثر، ولكن نقدر نقول لكم لا ديفيرونس لا غراند ديفيرونس اللي كاينه انتر لي دو هو بعدا لو نومبر ديال لي زيتوديون puisque كيكون ان باركور ان كونكور في هاد لا ليسانس ديكسيلونس. داكشي علاش كيكون العدد قليل وكيكون الكلاس او لانفي كيكون بلو سيليكسيوني على لا ليسانس فوندامونتال. لا ليسانس فوندامونتال كلشي كيكون عنده ليها لاكسي. دونك maintenant شنو هما لي برانش ديال لا ليسانس ديكسيلونس. دونك نورمالمون كاينين دو برانش. كاين كندوي هنايا او كوتي ديال ليكونومي. داكور، كاين management et accompagnement de changement ou كاين analyse de politique économique publique. Donc بالنسبة للmanagement et accompagnement de changement كاين هاد لي موديول اللي نقول لكم اللي حنايا دابا حاليا حنا كنقراوهم: leadership et style de management, psychologie, sociologie des organisations, pilotage financier et budgétaire, droit du travail, politique et fonctionnement RH, langue étrangère, digital skills. هذه بالنسبة للسمستر 5. بالنسبة للسمستر 6 كاين diagnostic organisationnel du changement, management stratégique et organisation RH et transformation digitale, résolution de problèmes et de la prise de décision, management de projets de conseil et d'intervention, langue étrangère et soft skills. Donc هادو ce sont les modules اللي ممكن انكم تقراوها في حالة كنتو اختاريتو management et accompagnement de changement. في حالة اختاريتو analyse des politiques économiques publiques. analyse des politiques économiques publiques فيها بزاف ديال لي فيليير. فيها فيليير ايكونوميتري، فيها فيليير ايكونومي ريجيونال، فيها ايكونومي انترناسيونال، فيها البيزنس ادمنستريشن هذه بيان سور كتقرا اون انجلي، فيها كوميرس اي ماركتينغ و je pense que yes وكاينه comptabilité, finance et fiscalité. Donc هادو ce sont les filières وكاين management des ressources humaines. Donc وكاين banque et assurance. Donc bien sûr انا غادي نخلي لكم البي دي اف تحت من لا فيديو comme ça تشوفوا plus les modules de chaque filière ou يعني plus d'informations على les débouchés de chaque filière précisément parce que بزاف ديال الطلبه كيكون عندهم des questions plus est-ce que هذيك لا filière او هذاك لا برانش واش فيها افاق في الخدمه ولا لا. دونك بيان سور انا نخلي لكم هذا البي دي اف تحت من لا فيديو comme ça تشوفوا هاد les informations. دونك هادو تقريبا هما كاع les modules pardon les filières de chaque branche. Et puis من غير l'économie ou la science économique et gestion كاين droit privé ou droit public. بالنسبه للدروا privé في la licence d'excellence كاين droit protection et action sociale وبالنسبه للدروا public كاين الحكامه الترابيه.
دونك هادو هما لي برانش ديال هاد لا ليسانس ديكسيلونس. وكل برانش عندها لي فيليير ديالها وممكن تشوفوا بلوس دانفورماسيون في البي دي اف اللي كاينه تحت من لا فيديو. دونك دابا ندوزو شنو هما لي زوبجيكتيف ديال لو ماناجمنت اكومبانيمون شونجمون اللي هي لا فيليير ديالي. ولكن قبل ما غادي ندوي سبيسيفيكمون على ماناجمنت اكومبانيمون شونجمون غندوي اون جينيرال على لو باركور ديكسيلونس. دونك لو باركور ديكسيلونس راه كيشرح راسو براسو فريمون سي ان باركور بور لي اكسيلون. هاد لو باركور هذا كيتميز بال يعني واحد لومبلوا دو طون اللي كتكون بلو ريغوليير بلو اكسيدي على مقارنه مع لا ليسونس فوندامونتال. يعني تقريبا كنقراو اون سيمين اللي كامله كنقراو اون سيمين كامله. مثلا حنايا عندنا لومبلوا دو طون من اثنين حتى نهار السبت. دونك سي نورمال باسكو كوم جي ديجا مونسيوني سي ان باركور ديكسيلونس كيكونوا بلوس لي تي دي في لي موديول كيكونوا بلوس دي زيكزارسيس كيكونوا بلوس دانتراكسيون entre les profs et les étudiants. Parfois كنديروا لي كور في لونفي parfois كنديروا لي كور في لي سال بيان سور لي تي دي كنديرهم غالبا في لي سال. دونك كوم سا كلشي كتوصل ليه المعلومه مزيان اي كلشي كاع لي كيسيون اللي عند الطلبه كيتجاوب عليهم. دونك كما كتشوفوا هذا سو سون دي اوبجيكتيف كي سون جينيرال ou ce sont pas justement des objectifs mais ce sont des critères en fait de ce parcours. Et il est génial de voir quels sont les objectifs du management et accompagnement de changement. في حالات كنتي نتا ولا انتي درتو management et accompagnement de changement وبغيتو ولا بغيتو ديروا هاد management et accompagnement de changement فخصكم تعرفوا باللي في العام اللي غادي تقراو فيه غادي تعرفوا بزاف ديال الحوايج اللي بيناتهم هو انه تكون عندكم اون بوستور دو ماناجمنت كيفاش تقدموا ان بروجي اولا ان اكسبوزي اولا اون ريشيرش اولا اون ديسيرتاسيون اللي درتوها نتوما. بيان سور كتعلموا لي كومبيتونس ديجيتال بما فيهم الاكسل او لا باور بي اي اللي دابا كنتعلموها في ديجيتال سكيلز. bien évidemment pas justement ça mais كما قلت حتى الطريقه كيفاش هذيك البادي لانجويج ديالك كيفاش كتعبر على راسك اولا لو نون فيربال كيفاش كتبغي تبريزونتي دي اكسبوزي اي bien sûr la prise de parole. هذه هي اهم حاجه اللي كنركزوا عليها ولا ركزوا عليها لي بروف هذا العام. ou bien sûr en général كنحاول نابورتيو ديك la réflexion managériale ديالنا au sein de nos modules parce que كاع les modules sont en fait مترابطين بعضياتهم reliés les uns avec les autres. Et voilà, كنكون دابا ساليت les objectifs du management et accompagnement de changement. Bien sûr, si vous avez des questions, n'hésitez pas à me les poser par commentaire. Et la licence هذه est destinée pour qui? La licence هذه vraiment est ouverte pour tous les Marocains et même les étrangers. Il y a juste une procédure اللي غادي نشرحها في الاخر ديال la vidéo اللي هما ce sont على شكل des conditions pour d'éligibilité ou d'accessibilité à cette licence. Cette licence كما قلت مثلا حنايا كنا بدينا دخلنا في après notre DUG donc دابا كنقراو حاليا la licence ou la troisième année ou bien sûr حتى ميم اللي خداو هذا وبغاو يكملوا الماستر ديالهم حتى هما عندهم لاكسي. ou bien sûr الحاجه la vidéo les plus destinée pour les bacheliers اللي يلاه خداو دابا الباك و كيفكروا انهم يديروا اون ليسانس ديكسيلونس. فهاد لا فيديو هادي جو بونس كو غادي تنفعكم بزاف. و بيان سور كما قلت si vous avez des questions n'hésitez pas à me les poser. donc puis دابا كيفاش كيدوز هاد لو فونكسيونمون ديال هاد لو باركور ديكسيلونس. بغيتكم تعرفوا باللي كما جي ديجا مونسيوني فهاد لو باركور هذا سي بلو ريغوليي على la licence fondamentale. Bien sûr qu'il y a le fonctionnement, qu'il y a l'encadrement. هاد l'encadrement qui est strict.
bien sûr la formation كاملة basée sur le contrôle qui est continu, la présence qui est obligatoire, sauf s'il y avait des excuses qui sont justifiées bien sûr. Et bien sûr la formation est basée sur la motivation, le sérieux, l'investissement qui est personnel et bien sûr tout ça avec une cohésion du groupe et une compétition qui est positive entre les étudiants et même entre le groupe. Et bien sûr le parcours هذا ما كيعطيناش juste une opportunité pour juste aux activités qui sont professionnelles mais même aux activités parascolaires اللي زعما كنحاولوا نديرهم en parallèle. Exemple les clubs. Une fois que يكون عندكم l'accès la licence d'excellence, peut-être que vous aurez un membre dans un club qui est relié bien sûr à la licence d'excellence. La première promotion de la licence d'excellence هما اللي داروا la naissance ديال هاد les clubs هادو. Et bien sûr les clubs هادو qui visent pour à se développer personnellement plus que un autre objectif. Donc c'est comme ça le fonctionnement de ce parcours. Donc sachez bien que si بغيتو ديروا le parcours d'excellence, que بزاف ديال les aventures, بزاف ديال les développements غادي تعيشوهم au sein de votre aventure, au sein de l'année كاملة de A à Z. يعني من الاول العام حتى لاخر العام sachez bien que غتعلموا بزاف ديال الحوايج. Quelles sont d'abord les conditions pour يكون عندكم هاد l'accès هذا à la licence d'excellence ou le parcours d'excellence. Bien sûr كلها انا غادي نعمم ولكن في الاخير على حسب كل فيليير كل برانش شنو ليجيبيليتي ديالها. دونك انايا غادي نقول مثلا في الماناجمنت اكومبانيمون شونجمون قالوا لينا باللي باسكو مهم حنايا قالوا لنا باللي مثلا خاص يكون عندنا دوغ اوكي باسكو حنايا on veut postuler pour la 3e année mais bien sûr pour les bacheliers اللي دابا يلاه خداو الباك ديالهم فممكن انهم يديروا نيشان par leur bac. من غير هاد لو ديبلوم ريكي كاين ليتود دو دوسي اللي كيقولوا لكم باللي راه 2 سيمستر خاصهم يكونوا افيك مونسيون. دونك افتراضا مثلا نتوما كاع ما دفعتوا لا ليسونس ديكسيلونس من اول عام يعني من باك بلس 1 وقررتوا انكم تدفعوا من باك بلس 2. دونك ساشي بيان كو انه الا كانوا عندكم 2 سيمستر افيك مونسيون يعني على حسب كما قلت لا فيلير. مثلا هنايا في الماناجمنت اكومبانيمون شونجمون قالوا لينا باللي الا كانوا عندكم 12 على 20 في لي موديول سويفون او لا فوق من 12 على 20 بحال مثلا ماناجمنت دي زورغانيزاسيون انتروداكسيون على جي ار اش لونغ اترونجير. هادو مثلا سو سون دي موديول اللي كتكونوا قريتوهم في هذوك العامين الاولانيين من مورا الباك يعني قبل ما تاخذوا دوغ. و بيان سور عاد هذيك الساعه من مورا ما كيكون هذاك ليتود دو دوسيي وكيتسيليكسيونا لو دوسيي ديالكم كدوزو ليكزامان اكري. اي من مورا ما كدوزو ليكزامان اكري وكتسيليكسيوناو يعني كيلوحوا لا ليست دي زادمي كدوزو لونتروتيان اورال. دونك تقريبا هادو هما لي زانفورماسيون كي سون تري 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 امبورطونط. جيسبر كو انه حتى الا كنتو في الباك وكنتو مثلا ما عطاتكمش لوبورتونيتي انكم ديروا الباركور ديكسيلونس جيسبر كو انه يعني غيخدموا عليها هاد العامين هادو ومن بعد بوستيليو ليها بور لا 3e اني باسكو فريمون كتستاهل يعني كيكون واحد الجو لي زوين كيكون موان دو نومبر ان فيت كيكون بلوس دو كونسونطراسيون plus de travail, plus de motivation. Et voilà, je pense que c'est la fin de notre vidéo. J'espère que نكون زعما شرحت لكم داكشي بالايزيست واي كما كنقولوا باسهل طريقه ممكنه. بيان سور غنخلي لكم لي بي دي اف اللي ممكن انهم تحتاجوهم في حاله انكم بغيتوا ديروا لا ديسيجن ديالكم باش ان شاء الله تدخلوا الماناجمنت pardon licence d'excellence. Et voilà.